آغریماسین. چوخ زحمت وئردیم. گئجه‌نی قال بیزده، قولاق آس. اوتو، گئجه‌نی قال، یات بورادا، صبح گئدریک. یو، یو، من ها، بیر دنه مشکلیم وار. گرک گئدم اؤز ائویمیزده یاتام. مثلا، بورادا نمنه مشکلی؟ قال بورادا قشنگ باهم ایکیمیزه یاتاق دا. دور، چک آشاغی، تئز اول. هه، نمنه؟ شالواری چیخارت، زیر شالوار وئریم ده. یو، من ائله بونونلا یاتارام. دور، گئدک. اولان، من نمنه ائله‌ییم؟ نمنه کی قالدیم بورادا؟ من ها ایشرم آستیما. الله جان، نمنه ائله‌ییم؟ تاپدیم. هه، اولان بو یاتیبدی. اؤز صاحابین اوشاغی ایله یئریمی دییشرم، ایشرم اورا. اونو گتیریرم بورا. صبح ده اوشاغی آتارام اورا. اؤزوم گلیرم بورا دا، هه. بو دا بیله بیلر اوشاق ایشه‌ییبدی. ساغ اول، جاواد. یاخشی، ائله یئرلری دییشدیم. اولان، گؤر نمنه ایشه‌میشم. بونو آپارام. قوخویور. اولان، بس نییه قوناق سیچیب؟ سلام، آ چنگیز، صبح خیر. دورموش، ای. سلام. صبح خیر. بس سیچمیش، ای، نییه بیزیم ائوه؟ هه؟ اورا باخ. سنی جانی، من ایشه‌میشدیم، من. آی!